مجوسی دا گھر ہے، کافر دا گھر ہے، یہودی دا گھر ہے، ونڄ کے دروازہ کھڑکا، اونکوں میرا سلام وی پڄا۔ اگر تیرے نال کوئی ڳالھ کرے، اونکوں آکھیں کہ حسین دے نانے نے سلام ݙتے۔ اگر کوئی تیرے کنے نشانی منگے تاں اونکوں آکھیں تیرے حق دے وچ جیڑھی دعا تھئی ڳئی، او دعا قبول تھی ڳئی ہے۔ ہݨ جیں ویلے سویرے اٹھے، حیران پریشان تھی ڳئے کہ لجپال نبی میرے خواب وچ آئن تے میکوں آکھے نے یہودی دے دروازے تے ونڄ۔ سوچیندا رہ ڳیا، لیکن ول سوچس کہ لجپال نبی حقیقتاً خود موجود ہن۔ ہݨ جناب والا ترے ݙینہوارا خواب ݙیہدا رہ ڳیا۔ لجپال نبی نے تریجھی ݙینہوار فرمائے، میں تیکوں جیڑھا حکم ݙیندا پیاں، توں میرے حکم کوں من، ونڄ اوندے دروازے تے ونڄ، اونکوں میرا سلام وی پڄا۔ اگر تیرے نال زیادہ ڳالھ کرے تاں اونکوں آکھیں تیرے حق دے وچ جیڑھی دعا تھی ڳئی، او دعا قبول تھی ڳئی ہے۔ ہݨ جناب والا سویرے اٹھے، چہرے دے اتے سوہݨی تے پیاری رونق ہئی۔ گھر آلی نے ݙٹھے کہ مسکراندا پئے، اوں آکھے خیر ہے، کھلݨ دی وجہ کیا ہے؟ اوں آکھے پریشان نہ تھی، جیندے اتے درود پڑھدے ہاسے مشکل دور کرݨ واسطے آ ڳئے۔ سبحان اللہ۔ جیندے اتے درود پڑھدے رہ ڳئے سے، اوں سینہ مدینہ بݨا ݙتے۔ ہݨ جناب والا ٹردا ٹردا جیں ویلے یہودی دے دروازے تے ویندے، ونڄ کے دروازہ کھڑکیندے، یہودی ٻاہر نکلدے، یعنی مجوسی ٻاہر نکلدے، او کافر ٻاہر نکلدے۔ مجوسی اونکوں آہدے، وے میں تاں کافر ہاں، توں مسلمان ہیں، میرے دروازے تے کیویں آیا کھڑیں؟ جیں ویلے اوں مجوسی نے ڳالھ کیتی، ایں آکھیا تیکوں حسین دے نانے دا سلام ݙیوݨ آیا، تیکوں زہرا دے بابے دا سلام ݙیوݨ آیا۔ یہودی آکھیا، توں میکوں کیویں سلام ݙیوݨ آئیں؟ تیرا تے تیرے نبی دا میرے نال واسطہ کیا ہے؟ یا میرے تیرے نبی دے نال واسطہ کیا ہے؟ جیں ویلے یہودی نے ڳالھ کیتی، مسلمان آکھیا، میکوں اڳلی ڳالھ دا پتہ کائنی، پر لجپال نبی نے فرمایا، جیڑھی تیرے حق دے وچ دعا تھئی ڳئی، او دعا قبول تھی ڳئی ہے۔ یہودی نے جیں ویلے ڳالھ سݨی، اوندا ہتھ پکڑ کے اپݨے گھر دے وچ گھن ڳئے۔ یہودی نے آکھیا، آ تیکوں ݙساواں ایں دعا دا راز کیا ہے، آ تیکوں ݙساواں کہ حسین دے نانے دے سلام دا راز کیا ہے۔ ہݨ یہودی اونکوں اپݨے گھر دے وچ گھن ڳئے۔ ہݨ اونکوں ٻلھایوس، ٻلھا کے ونڄ کے غسل کیتوس، غسل کر کے سوہݨے سوہݨے کپڑے پاتے، سوہݨے سوہݨے کپڑے پا کے آ کے اوندے سامݨے ٻہہ ڳئے۔ آکھیس، میں تیرے قدمیں چ ڈھاندا پیاں، میکوں کلمہ پڑھا تے محمد دا امتی بݨا۔ سبحان اللہ۔ ہݨ جناب والا اوں کلمہ پڑھیا تے کلمہ پڑھ کے مسلمان تھی ڳیا۔ ہݨ مسلمان اوندے کنے حال احوال گھندا پئے، ݙے حال احوال۔ ہݨ جناب والا، اے کیا کنڈیشن ہے، کیا صورتحال ہے، اے کیہو جیہاں پس منظر ہے کہ جناب والا توں ہݨ کلمہ پڑھ گھدی اور اتنا جلدی کلمہ پڑھ گھدی، ہݨ تک توں یہودی کیوں رہ ڳئیں، ایندی وجہ کیا ہے؟ ہݨ یہودی حال احوال ݙیندا پئے۔ اوں آکھیا، اساݙا جیڑھا مذہب ہے، اساݙا جیڑھا دین ہے، اساݙا جیڑھا قانون ہے، اساݙا جیڑھا رواج ہے، اساں دھی تے پتر دا نکاح کریندے رہوں، اساݙے مذہب دے وچ جائز ہے۔ ادھے رات میں اپݨی دھی تے اپݨے پتر دا نکاح کیتے، وݙے لوگ ہن، میں بڑا لنگر پکائے، میں بڑا جناب والا لوگیں دی دعوت کیتی۔ ہݨ کیا تھیندے؟ آہدے میں اپݨی دھی کوں رخصت کر ݙتا، میری دھی تے پتر دی شادی تھی ڳئی، میں ول اپݨے چبارے تے ونڄ کے ستا۔ ہک گھر چھوڑ کے ݙوجھا گھر جیڑھا ہے، او نبی دی آل علی دی اولاد دا گھر ہے۔ اوں گھر دے وچ ہک سید زادی تے ترے اوندیاں نکیاں رہندن۔ ہݨ جیں ویلے میں ݙٹھے کہ او آپس وچ الیندیاں پئن، ہݨ میں کن لا کے سݨیے، او جیڑھا ترے نکیاں ہن، اپݨی ماں کوں آہدیاں پئن، اماں، اساݙا ہمسایہ کتنا ظالم ہے، لوگیں کوں اتنا لنگر کھویندا رہ ڳئے، کتے گوشت کھاندے رہ ڳئن، لوگ آندے رہ ڳئن، کھاندے رہ ڳئن، لیکن اساں بکھے ستے رہ ڳئے سے، اینکوں ساݙا خیال نہ آیا۔ ہݨ جیں ویلے ماں نے اپݨی دھی دی ڳالھ سݨی، ماں نے آکھیا، میری دھی، اساں آل نبی اولاد علی سے، نبی دی اولاد ہیسے، سید زادے ہیسے، اساݙے اتے صدقہ نہیں لڳدا۔ ہݨ یہودی آکھیا، جیں ویلے میں ڳالھ سݨی ہے، میکوں تھوڑا جیہاں افسوس تھیا کہ میں لوگیں کوں تے کھویندا رہ ڳیاں، کتیں کوں کھویندا رہ ڳیاں، جانوریں کوں کھویندا رہ ڳیاں، لیکن جیڑھے میرے نال ہمسائے ہن، او بکھے ستے رہ ڳئن۔ ہݨ جیں ویلے سامݨے، جیں ویلے گھر کنے تلے لتھا، اپݨی گھر آلی کنے پچھدے، اے جیڑھا ساݙے سامݨے مسلمانیں دا گھر ہے، اے جیڑھا نبی دی اولاد دا گھر ہے، اے جیڑھا سید زادی دا گھر ہے، اے سید زادی دے گھر دے وچ کتنا بندے رہندن؟ اوندی گھر آلی آکھے، سید زادی ہک آپ رہندی ہے، ترے اوندیاں دھیریں رہندن۔ اوں آکھے، ایویں کرو، ترے چار سوہݨے سوہݨے جوڑے چاؤ۔ ہݨ چار سوہݨے سوہݨے جوڑے چویج ڳئے۔ ولا آکھیس، اعلیٰ برتنیں دے وچ کھاݨا پواؤ۔ اعلیٰ برتنیں دے وچ کھاݨا پویج ڳیا۔ ولا اپݨے نوکر کوں آکھیس، ونڄو اے سید زادی کوں کھاݨا ݙیوو تے کپڑے ݙیوو تے ونڄ کے آکھو، تہاݙا جیڑھا ہمسایہ یہودی ہے، جئیں رات اپݨے بچیں دی شادی کیتی ہے، اوں تہاݙے واسطے اے جناب والا کھاݨا وی بھیجو، تہاݙے واسطے کپڑے وی بھیجن۔ ہݨ نوکر ونڄ کے دروازہ کھڑکیندے، ہݨ سید زادی ٻاہر نکلدی ہے، او جوڑے وی ݙیندے تے کھاݨا وی ݙیندے تے آہدے کہ میرے مالک نے بھیجے۔ ہݨ اے سید زادی جیں ویلے گھر گھن کے سارا کجھ ویندی ہے، ول ونڄ کے جیں ویلے رکھیندی ہے، ول ایندیاں دھیریں ایندے کنے پچھدن، اماں اے کتھوں آئے؟ انہیں دی ماں حال احوال ݙیندی ہے، جیڑھا ساݙا مجوسی ہمسایہ ہے، جئیں رات اپݨے بچیں دی شادی کیتی ہے، اے کپڑے وی اوں بھیجن تے کھاݨا وی اوں بھیجے۔ جیں ویلے اے ڳالھ کیتی تے ہک بچی آہدی، اماں تیکوں تے پتہ ہے، اساں پاک ہیسے، او پلیت ہیسے، اساں